پیش ہے گوڈ مارننگ جے این کے۔ زندگی آمد برائے بندگی، زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ آپ سبھی دیکھنے والوں کا استقبال اور خیر مقدم۔ پروگرام گڈ مارننگ جے این کے ایک اور تازہ شمارے میں ہماری طرف سے پیار، خلوص، تعظیم اور تکریم بھرا سلام قبول کریں، اور آج بھی ان متبرک ایام میں ہمارے سبھی دیکھنے والوں کے لیے یہی دعا، یہی امید کہ آپ لوگ جہاں کہیں بھی رہیں خوش و خرم رہیں، بصحت و سلامت رہیں، بخیر و عافیت رہیں، اور زندگی کے معاملات میں رواں دواں رہیں۔ آج میں قاضی محمد عمار اور میرے ساتھ ماجد کافی ہیں۔ السلام علیکم و رحمۃ اللہ، خیریت سے ہیں سب؟ ٹھیک، اللہ کا شکر ہے، آپ کے روزے الحمدللہ، آپ بتائیں؟ اللہ کا کرم ہے۔ یہ مولانا روم سندھ یہ کلام میں پور پروگرام کے آغاز میں اصلی شنے سانن کی بندگی کتنے ہے کو اس بھی تحریر، بندگی کے اعلیٰ درجوں پہ اگر آپ کو فائز ہونا ہے اور بندگی کے زینوں کو چڑھنا ہے، منزلوں کو حاصل کرنا ہے، تو تات خطرہ یوسی ماہ رمضان اس فضا بنا، ماحول بنا، ہر کنس کال گڑنا کہ بت کرا عبادت، بت کرا رضا الہی حاصل، بت کرا قرب الہی حاصل۔ مے باسان اگر نا آز تو گھس پن روب رائز کر سازگار ماحول بننے دوبارہ۔ بڑی بڑی بدقسمتی ہیں، اور اس کے بارے میں جیسے عمر بھائی آپ کہہ رہے کہ جبریل علیہ الصلوۃ والسلام کی وہ دعا بھی ہیں، اور جس کو زپا سا ہم آمین بھی کرتے ہیں کہ جس شخص کو ماہ رمضان کا مہینہ ملا اور پھر اسے اپنے گناہوں کی بخشش نہیں ہو پائی۔ بے شک آپ نے بالکل صحیح فرمایا، یہ جو مہینہ ہے قرآن کا مہینہ ہے، دعاؤں کا مہینہ ہے، مغفرت کا مہینہ، مغفرت خیر اور اللہ کو یاد کرنے کا مہینہ ہے، گھر سے ایک ذکر الہی کا مہینہ، اور وہ جو عزت اور اس کی جو عظمت ہے ہر ایک انسان کو اس بات سے واقف ہے، اور ہر کوئی انسان اپنے طاقت اور استطاعت کے مطابق نیک عمل کرنے کی کوشش کرتا ہے۔ تو بس ہماری بھی ہمارا بھی عمل یہ، جیسے آپ کہہ رہے تھے آپ کے روزے کیسے چل رہے، لیکن بس اس بات کا دھیان رکھنا ہے کہ ہم خالی، کیونکہ ایک اور جگہ پہ ہی حضور پاک صلی اللہ علیہ وسلم کا بھی ارشاد ہے کہ کچھ لوگ جو ہیں ان کو روزوں سے سوائے بھوک کے کچھ نہیں ملے، کشی کے کچھ حاصل نہیں، کچھ لوگ ہیں جو راتوں کو نماز پڑھنے کے بغیر، راتوں کو نماز ادا کرنے کے بعد بھی ان کو سوائے جگائی کے کچھ نہیں ملے گا۔ تو اس چیز کا دھیان اور اس چیز کا ہمیں غور کرنا، بہت خیال رکھنا ہے۔ اور ماجد ایک بات یہ بھی ہے کہ ہم جب ایک تاثر سے چیزوں کو دیکھتے ہیں، یوں لگتا ہے کہ بہت کافی سالوں سے اب روزہ رکھ رہے ہیں تو اس میں کیا نئی بات سیکھیں گے، لیکن ماہ رمضان المبارک شاخ تیوت درز گاہ ناظر محترم، یہ تیوت اونتر اس اخ سمندر یت کن اگر اس غور و فکر سان نظر کرو، اگر اس ہچنچ کال آس، اگر ہم میں تشنگی ہو، سیکھنے کی طلب ہو، تو ہر بار کوئی ایسی چیز ہم سیکھیں گے اگر ہم غور و فکر کریں جو کہ ہم پہلی بار سیکھ رہے ہوں۔ اسی لیے اس ماہ رمضان ہم سب کی کوشش یہی ہونی چاہیے کہ یہ تاثر ہے نا کہ مے ماہ رمضان سورے پتہ، امیک فلسفہ تہ پتہ، پیغام تہ پتہ، یہ کیا تقاض کران سہ پتہ، بلکہ نئے سر ہچنچ کوشش کرو، تم ایریاز کرو ٹچ، تم پہلو، تم جہت کھنگالو یم نہ زن اسہ امہ برونہ یمن کن نہ امہ برونہ نظر چھ کرمز کہین۔ پتہ یل اسہ ماہ رمضان فلسفہ فکر تاری گہرائی سان، کیاز کہ سطحس پہ چھ گہرائی ہند انداز گژھان کی، ات مز گوت زن آسان گژھن، تو اوے چھ اسہ اہتمام کران ناظرین محترم، یتھ یہ گہرائی اسہ فکر تاری ام چہ علمی جہت ترن فکر، تو بیئی یہ تہ تاری فکر کہ ماہ رمضان وسیو عریض افاقی پاغام کیا چھ، تت خطر چھ اسہ ہمیشہ اہتمام پنس پروگرامس مز کران۔ تو تمہ برونہ کی گزارش، کی آبزرویشن ماجد، آج کل
جب آپ دوست احباب سے ملیں گے تو بعض لوگ اتنی سنجیدگی اختیار کرتے ہیں روزوں میں کہ وہ ہنستے بھی نہیں ہیں آپ کو دیکھ کر. منصوبہ سا ٹھیک ہے, مطلب آپ کو اپنے رویوں کو اعتدال میں رکھنا ہے, فضول اسن چھن کہین تم حرکت چھن کرنی یم نازے بش, مگر خندہ روئی سے جب آپ کسی کے اور دیکھیں جیسے ہم ملیں تو میں آپ سے اسمائل مطلب آپ مسکراہٹ بھی نہ دوں, اس کا سبب یہ بتاؤں کہ میں روزے دار ہوں, یہ تو خیر وہ تو میرے خیال سے ویسے بھی ہم بولتے ہیں کم بولنا کم کھانا کم سونا, اس میں اگر ایک معمول بناتے ہیں لیکن ہم ایک دوسرے کے تئیں اگر وہ خوشی کا ماحول نہیں کریں گے تو شاید وہ جو ذوق ہیں وہ جو اس کا جو روزے کا جو لباب ہے وہ شاید وہی میں کہہ رہا ہوں. آپ جب کسی سے ملیں تو مسکراہٹ سے ملنے میں کوئی بھی پرہیز نہیں ہے. اور دوسرا یہ کہ ایک وہ نان سیزنل فروٹس پہ آج کل کافی زیادہ لوگ تبصرہ کر رہے ہیں کہ ان کو نہ کھایا جائے. دیکھیے سن بزرگ ہمیشہ ونان وقت کوئی میو گھ کھیون بے وقت میو گھ نکن کی اہم اخ ایکسیپشن یم کولڈ سٹورن مز سن میو تھونے تم کمپلیٹلی سیف تم آسان کیمیائی موادو ست آمت پخت کرنے کی تم ایکسیپشن باقی ہت پہ ونکن اس پہ جانچ پڑتال ہو رہی ہے اور جلد ہی رزلٹس بھی سامنے آئیں گے اور واضح ہو جائے گا کہ وہ چیزیں کھانی چاہیے کہ نہیں. خیر پروگرام میں اس وقت وقت ہوا چاہتا ہے پہلی پیشکش کو آپ تک پہنچائیں. گڈنچ ڈل واتنو تہتان اسد اللہ یتو صبن آواز مز وچو تو بوزو یہ بات تمہ پتہ کرو پنس معزز مہمان ست ملاقات تھی وچان پروگرام گڈ مارننگ جے این کے. اگر بہار دل منئی جگر سٹ پوچھا چھا اگر بہار دل منئی جگر سٹ پوچھا چھا اسن مشی میکن نظر تل ود پوچھا پوچھا اگر بہار دل ونئی شبن امار ہو تار ہری دل بچھی نصف شبن امار ہو تار ہری دل بچھی دیوار باس نئی ہوا دیوار باس نئی ہوا کٹھن لتا پوچھا پوچھا اگر بہار دل ونئی کفن بلیت میں کم ہوا دفن کریں سہی اچھا کفن بلیت میں کم ہوا دفن کریں سہی اچھا ستم گرو پن دفن کر اچھا اچھا ستم
بس پن دفن کر پوچھا اگر بہار دل بنائی کیا ہوا نہیں اندر اندر نکن غم سٹوں جگر کیا ہوا نہیں اندر اندر نکن غم سٹوں جگر مچلت شو اور زوئی کھٹی ہوا پوچھا پوچھا مچلت شو اور زوئی کھٹی ہوا پوچھا پوچھا اگر بہار دل بنی ناظرین ایک مرتبہ پھر آپ کا استقبال ہے اپنے من پسند بریک فاسٹ شو جس کا نام ہے گڈ مارننگ جے این کے. ناظرین آپ کو اندازہ آ چکا ہوگا کہ آج ہم بات کر رہے ہیں ماہ رمضان کے بارے میں. جی ہاں, نیکیوں کا موسم بہار ماہ رمضان, جو رحمت مغفرت اور جہنم سے آزادی کا مہینہ ہے. ناظرین جب آج آپ اپنے دسترخوان پر مختلف پکوان رکھتے ہوں گے یا افطاری کے ٹائم یا سحری کے ٹائم, تو ہماری آپ سے یہی گزارش ہے کہ ہمارے معاشرے میں جو یتیموں بیواؤں اور حاجت مندوں کا ان کا آپ دھیان ضرور رکھیں, کیونکہ یہ مہینہ ایثار اور جذبہ ہمدردی کا ہے. آج اسی موضوع پر بات کریں گے خصوصی مہمان کے ساتھ, لیکن پروگرام میں بھی وقت ہو چلا احتجاجی وقفے کا, اس وقت کے اس پار آپ کی آج کے مہمان کے ساتھ ملاقات. السلام علیکم, میں ڈاکٹر الطاف رمضان پارس ہیلتھ کیئر سے بول رہا ہوں. میں یہاں ڈائریکٹر نیورو سائنسز کے حیثیت میں کام کر رہا ہوں. کئی پیشنٹس ہیں جو سر درد لے کے آتے ہیں, جن کو بہت زیادہ شدید سر درد ہوتا ہے, یا ان کو کبھی لارن جس کو ہم کہتے ہیں سیجرز, ان کا اٹیک ہوتا ہے.
یا ان کو کبھی جیسے مرگی کا دورہ کہتے ہیں لاڑنی ہے وہ ہو یا کہیں پہ ایک سائڈ ان کا کمزور ہو جائے ویکنیس ہو جائے تو یہ جو سمٹمس ہیں ان کو لائٹلی نہیں لینا چاہیے ان سمٹمس کو ہمیشہ انویسٹیگیٹ کرنا چاہیے کیونکہ کچھ برین میں پرابلمس ہوتی ہیں جو کہ سرجیکل ہوتی ہیں اور وہ سرجری سے بالکل ٹھیک ہو سکتی ہیں جن کو ڈیلے کرنے سے پرابلم بڑھ سکتی ہے تو اس میں ڈاکٹر کو ملنا چاہیے اگر ایسے سمٹمس ہوں کسی کے اور وہ انویسٹیگیٹ کریں گے دیکھیں گے سی ٹی اسکین ایم آر آئی کر کے کہ اندر کوئی پرابلم تو نہیں ہے جس کو اس سرجیکل انٹرونشن کی ضرورت ہے اور کچھ پیشنٹ ہوتے ہیں جن کو بہت سیویئر ہیڈ ایک ہوتا ہے اور وہ بے ہوش ہو جاتے ہیں اور اس کے بعد ان کو ہوش بھی آ سکتا ہے کہ پانچ دس منٹ میں ہوش آ جائے یا کچھ سیکنڈس میں ہوش آ جائے ایسے سمٹمس کو بھی اوائڈ نہیں کرنا چاہیے اس کو سیریسلی لے کے ڈاکٹر کو دکھانا چاہیے یوزولی ایسے پیشنٹ ہسپتال پہنچ ہی جاتے ہیں لیکن جب وہ ٹھیک ہو جاتے ہیں تھوڑا سا انہیں لگتا ہے ہمیں ہوش آ گیا وہ بھول جاتے ہیں کہ ہمیں آگے فردر علاج کرانا ہے ان چیزوں میں بھی انویسٹیگیشن ضروری ہوتی ہے سی ٹی اسکین ضروری ہونا چاہیے اس میں پتہ چلتا ہے کہ اس میں کہیں بلیڈ تو نہیں ہوا اگر برین میں ہیمریج ہوئی ہے بلیڈ ہوئی ہے اس کا پھر کاز ڈھونڈنا پڑتا ہے کہ اس کا کیا کاز ہے اس کو ہم سرجری سے ٹھیک کریں گے یا اس کو ہم اسٹینٹ سے ٹھیک کریں یا وہ دوائیوں سے ہی ٹھیک ہوگا یہ سب کچھ انویسٹیگیٹ ہونے کے بعد ہی پتہ چلتا ہے تو اس میں کچھ چیزیں ہیں جو کہ کامن ہیں جیسے ینگ پیشنٹس میں اینورزمس ہوتے ہیں اینورزم جو ہے وہ ایک خون کی جو نلی ہوتی ہے جو برین میں جاتی ہیں خون کی رگیں ان میں تھوڑا ڈیفیکٹ ہوتا ہے چھوٹا سا اس سے وہاں غبارہ جیسا بن جاتا ہے جو کبھی پھٹ جاتا ہے تو ایسی حالات میں اس کا علاج ہے اس کو کلپنگ کر سکتے ہیں یا اس کو کوائلنگ یا اسٹینٹنگ جس کو ہم کہتے ہیں اینڈوویسکولر مینجمنٹ وہ ہو سکتا ہے تو یہ پیشنٹس بھی سب ٹریٹ ہو جاتے ہیں جو صحیح ٹائم پہ صحیح وقت پہ ہسپتال پہنچ سکے شکریہ پارس ہیلتھ پارٹنرز ان ہیلتھ ڈیجیٹل بینکنگ کا ہے زمانہ ٹائم ہے بچانا ڈیجیٹل بینکنگ ہے آسان کرو چاہے کوئی بھگتان کسی وقت بھی کہیں بھی سیف ہے فاسٹ ہے ہر پیمنٹ انگلیوں پر سیٹ ہے لین دین کے ہیں آپشنز کئی آئی ایم پی ایس این ای ایف ٹی یو پی آئی بھی 24 گھنٹے کرتے یہ کام پیمنٹ آسان اور آرام آر بی آئی کہتا ہے جانکار بنیے چوکنے رہیے تمز بھائی ایک پھر خوش آوے تو شوشن پروگرام گڈ مارننگ جے این کے تو امبروں کے اس کرنا ہوتے تعارف پنس ازکس مہمان سے تمہیدن کرو یہ عرض اخ مسلسل گفتگو مز اخ مسلسل جد و جہدس مز مبتلا اخ انسان آسان تمس نفس الگ تقاض کران سہ وت ڈالن کوشش کران تو روح چس الگ تقاض کران سہ دپان سید وت پک اتھ علماء مثال دیوان کہ نفس سوار تو انسان ات پہ سوار اگر یہ سوار روح گردان گئی اگر یہ سوار زوراور گئی تیل یہ سوار ام سن رحم و کرمس پہ یپ یس تپر پکنائس مگر اصل مشق اس ماہ رمضان سو یہ سوار کت کن کر ات سوار پہ قوبو حاصل یہ کت کن تھی امس پانس تابے یہ کت کن پکنائے امس صحیح وت کن یہ مشق ات مز امہ حوالہ ماہ رمضانس مز نسایا واریا دروس اوے اس آز اس موضوع انتخاب کورمت یم پروگرام خطر سہ ماہ رمضان تدریسی پہلو ماہ رمضان تربیتی پہلو تو موضوع پہ کت کر خطر سن خوشبختی اخ جید عالم سنس اسٹوڈیوس مز تشریف فرما جناب مولانا شوکت حسین کینگ صاحب السلام علیکم مولانا صاحب سٹھا سٹھا استقبال تو خیر مقدم پروگرام گڈ مارننگ بی ایک پھر سپدی یہ سعادت حاصل سے تہذ میزبانی کرو تو کی استفسارات کرو تو کی ہچو مولانا صاحب یل یہ تخلیق انسانی اللہ تعالیٰ ہن کر رب الجلال کر امس اخ انہار دیتمت ات پیکرس کی وصف دتمت کی خصوصیات دتمت یہ گوس ات کن پکن ام سند ورتاؤ گوس ات کن آسن ام سند بہیویر گوس ات کن آسن ام سند طریقہ گوس ات کن آسن مگر چونکہ دنیا مز لغزش گھان انسانس کوتاہی گھان یہ ام وت ڈلان یہ طریقہ نش ڈلان یہ ماہ رمضان کت کن واپس امس تربیت کران ات سیز وت کن یس مز اس کرو امی پہ گفتگو آغاز تمہ پتہ پکو برو تۄہہِ ٲسۍ آیتہِ کٔلیٖما گۄڈنِچ تِلاوت کٔر یُس تۄہہِ گۄڈنیُک موضوٗع چھوڑوٕ بندگی
الله تعالى شو أمي تخليكو كراز كمان بيان إكس آية سندر وما خلقت الجن والإنس إلا ليعبدون مكرن جن إنسان بود سواي تم كرن مين عبادت كان كالي عبادت خداي سن الله تعالى خرينكي كان كالي عبادت خداي سن الله تعالى خرينكي البته امی که امی فاید پانس صحیح حضرت عبدالله بن عباس رضی اللہ عنہ تیمو قرآن ترجم وما خلقت الجن والانس الا لیعرفون لیعرفون اور مگر یہ مقام ابجیت اس پر واتن یشو یشو اک کاری دار دادا مامل کائنات اس مرد کرن مقام ابجیت سو منزل کنسی حاصل حضرت آن حضرت اکر صلی اللہ علیہ وسلم تا چونان میراج تو اللہ تعالیٰ فرمو تمساتن سبحان اللہ جی اسرا بی عبدی ہی نون سبحان اللہ جی اسرا بی رسولی ہی نبی حبیبی ہی نبی نبی عبدی عبدی ہی اور یہ عبدیت مقام تا اشرا شاید مشرق علم اقبال فکر تورمت خدای احتمامی خوشک تر ہے خدا بندہ خدای درد سر ہے ولیکن بندگی استغفر اللہ یہ درد سر نہیں درد جگر جگر ہے کیا بات کیا بات اور پانچ اس پانچ حال کلام بیان ارمغان حجاز سندر دپان میں آو چوت مزد ات ابجیت اس مزد چنابا بندگی افتاد ام من نگیرم گرمرا بخشی خدایی وا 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 مگر اب جو تو لذت گشتش حاصل یوس تخت آئین اس پر پاکی تس دستور اس پر پاکی تس قانون اس پر پاکی سمشک کری سو ریاضت کری ربانی قانون مقرر آشامت کر کر بالکل ماہ مبارک اسم تلک فرمو رب العالمین یہ آئی لجن آمن کتب علیکم السیام سوچی من کما کتب علیکم من قبلکم لعلکم تتقون ایام اللہ لعلكم تتقون شو عمك راز اصلا كيف بچو الله تعالى فرموان يون آياتن دن ماهي رمضان اصلا كيف جسم يجيز فجيل شهر رمضان الذي انزل فيه القرآن اور قرآن شو كائنات خاطر رباني درس يوست امكس كنت پهلو بس پرسن پاكي شو اس كائنات اور ماہ مبارک اس اندر جو خصوصی ایک اس بندس تمن قوانین پر پکن ام قوانین تاکی رائی جائی کرن مگر پکنو یہ چھونا جس پر انوینی اس ام بنا ماجد صلی اللہ ماجد صلی اللہ کہ حضور فرمو صلی اللہ وائلہ چاہسان تیم تیم روزر چاہسان فاک اللہ چھو نکاح ویسن یا وائلہ شب بیدار آسان تش امی منی دی بابا علاوہ چھ نہ کان کی حاصل گس بنی ہے چھ بوتن لب لب باب امک فکر پر گچ حاصل جان کہ حضرت ان حضرت صلی اللہ علیہ وسلم بار بے شمار احادیث مز بیان امت اس فکر طور کہ روزن اصلی فلسفہ کیا ہے اصلی فلسفہ چھ پانس اندر اگر اتپانی کین غلطی ہو صحیح یہ کہنے پانی غلطی اصلاح اور یہ بانی پتہ نمونہ آکھ چنانچہ حضرت آن حضرت صلی اللہ علیہ وسلم کر بار بار صحابن ماہ رجب پیٹھائی امیستیاری ہن جتما احتمام اللہم بارک لنا فی رجب و شعبان و بلغنا رمضان اتنی ماہ مبارک اس واتان تو حضور صلی اللہ علیہ وسلم دعا منگان اللہم سلمنا لرمضان وسلم حولنا وسلم حولنا آس میں چی بے شمار عبادت ایمان کر اور ایمان بے شمار عبادت میں چی اک عبادت پتی ایمان کرن یا سمانان چی اعتکاف کہ انسان دوان الگ تھلگ گچت خدای سار تانرن سرویز کرنے کی کوشش کر سو شاب تھانڈن یا امیش یا چی لائلت لکا دکھو
مگر یہ گژھ نہٕ کانٛہہ کرُن خیال کہِ امیُک یہِ ہسا چھُ یہِ درس کہِ ژٕ کر ترکہِ دُنیا ترکہِ دُنیا چھُنہٕ رحبٲنیتُک چھُنہٕ تصور کیٛازِ حضوٗر صلی اللہ علیہ وسلم لا روحبانیت فی الاسلام اسلامس منٛز چھُنہٕ کُنہِ قٕسمٕچ رحبٲنیت حضرت شیخ العالم شیخ نور الدین نورانی علی احمد کھٔتۍ کینٛژھس کالس جنگلس منٛز پتہٕ فرمووُکھ بابہٕ نسل جنگل کھسُن گٔے مےٚ خٲمی مےٚ دوٚپ یہِ آسہِ بٔڑ عبادت وٕچھتہٕ یِہوٚے ٲس بٔڑ بدنٲمی سر ٲس کرٕنۍ کُنی کتھ تیٚلہِ کیٛاہ چھُ روزُن ہُنٛد فلسفہٕ یہِ چھُ بٔتمٮ۪ن قومن تہِ اوسمُت یِم روزٕ فرض بالکل اسہِ تہِ چھِ علامہ شیخ الاسلام علامہ بابا داوود خٲقی چھِ فرمان پنٛنِس مُرشِد حضرت عارفیٖن شیخ احمد مختوٗم علی رحمن متعلق بوٗت سایِم ہم چھُ عیسا سال ہاوو ہم کُنو یعنی اولیاہن چھِ اکھ جماعت اکھ یۄس تابیٖنن منٛز تہِ صحابن منٛز تہِ تِم ٲسۍ نفلی روزٕ تھاوان پتہٕ ؤری وادن اکھ گٔیو فرض روزٕ تتھ سۭتۍ آسان تِمن وَنان چھِ سایمہٕ دہر بیٚیہِ چھِ قایمہِ لیل تِم آسان راتس چھُ بہتر یِم چھِ وَنان یِم تہِ ٲسۍ سال ہا اتھ طٔریٖقس پٮ۪ٹھ یہِ چھُ زہدُک اکھ سُہ پہ طٔریٖقہٕ یُس حضرت عیسیٰ علیٰ نبیٖن علیہ السلام چھُ پتہٕ چھِ پیٚوان ہستہٕ مانُن سومش ارتہِ صوٗرتن مِفتر چھُ دَس دوٚپُن وۄنۍ چھِنہٕ تِم تھاوان تِم روزٕ کیٚنٛہہ مگر چھُ آسان روزدارٕے جِناب حضرت سُلطان یعنی ماہِ سام چہِ روزٕ وغٲر وۄنۍ چھِنہٕ تِم نفلی روزٕ تھاوان کیٚنٛہہ مگر چھِ آسان روزدار روزدارٕے یعنی یُس اصلی روزُن ہُنٛد فلسفہٕ چھُ سُہ چھُ تِہنٛدِس اتھ سٲرسٕے وجوٗدی مُبارکس وٕنہِ ٲسۍ جایہِ ماجِد سفر وَوان ییٚمہِ ساتہٕ سا یِم پکوان أمِس برونٛٹھ کَنۍ آسان أمِس روزدَرَس أمِس پَزِ تھاوُن خیال تِمن ہُنٛد یِمن نہٕ کِہینۍ آسہِ صحیح حضرت وٕنکیٚن چھِ عیامہِ حضرت سیدت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آو تِہنٛدِس کاشانے عقدٕ سُنٛدر پیغمبر خۄدا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم باب صلی اللہ علیہ وسلم اَسہِ وٕچھِکھ تِم غمگیٖن تُہۍ کیٛازِ غمگیٖن دوٚپُس حسنین چھِ بٮ۪مار رِضوان اللہ تعالیٰ علیہ وسلم فرمووُکھ کینٛژاہ کٔرۍزیو حٲرات خۄداے سٕنٛدِ بَچہِ منٛز دوٚپُس ییٚتہِ چھُنہٕ کِہیٖنۍ تہٕ حٲرات کیٛاہ کٔر فرمووُکھ تیٚلہِ کٔرِو تُہۍ نیت نفلی روزُن ہِنٛز اچھا یِمو تھٲوِ نفلی روزٕ ییٚمہِ ساتہٕ تِم صحت چھِ آب تھپٕنۍ اَکھ تھٲوِ یِمو پانہٕ نفلی روزٕ یعنی حضرت علی مُرتضا کرم اللہ حضرت فاطمہ زہرا رضی اللہ بیٚیہِ حسنینہِ کٔنی میانہِ زبان لَٹُن بیٚیہِ ٲسۍ یِمن حضرت فِضا اَتہِ کٔنیٖز تَمہِ تہِ تھٲے مےٚ روزٕ اِفطارُک ٹایم چھُ تیوٗت ما اوس تِم پَکوان تَتہِ فقرِ حضرت علی مُرتضا کیٛاہ اوس کرم اللہ وجل کٔرِنۍ دۄدنا آسہِ ہا بیٚیہِ آسہِ ہا خٔزٕر بیٚیہِ ما آسہِ ہا کیٚنٛہہ مٮ۪وَر چھِنہ أنۍ اِفطارَس گوٚو آلو نیٚبرِ اَنہٕ مِسکیٖن میون مساکیٖن بہٕ چھُس مِسکیٖن اکھ مےٚ کھیٚیِو تُہۍ چٲیِو تہٕ بہٕ چھُس بٔچھُن حضرتہِ علی مُرتضا کرم اللہ فاطمہ زہرا رضی اللہ یِمو تُل یہِ سورُے دسترخان أمِس کوٚر خبر بانہٕ کوٚر یِمو آبَس سۭتۍ اِفطار پگاہ چھِ بیٚیہِ یِم یِتھٕے پٲٹھۍ روزٕ پگاہ شامَس تھوٚوُس یِہوٚے آزمٲیِش بَس چھُس یتیٖم اکھ مےٚ کھیٚیِو تُہۍ چٲیِو تُہۍ بیٚیہِ کٔر یِمو یِہوٚے عمل ترٛیٚیِمہِ دۄہ چھُ وۄنۍ یِم بَڑٕ ذوق شوق سان اِفطارَس تَیار اَسہِ گٔے بیٚیہِ آزمٲیِش بَس چھُس کٲجی اَکھ تٔتھۍ ٲسۍ کٲجیَن یَلہٕ ترٛاوان کھیٚیِو چیٚیِو تہٕ پَتہٕ دِیو واپَس مےٚ کھیٚیِو تہٕ چیٚیِو تُہۍ کیٚنٛہہ یِمو تُل اِفطار کوٚرُکھ حوال آیہِ تہٕ ٲس نٲزِل بَرزاتہِ حضرت حضرت صلی اللہ علیہ وسلم وۄنۍ یُتِمو نہٕ تام علا حُبِہی مِسکیٖن وَ یتیٖم وَ اسیٖرا اِن نمانو تِم حُکُم وجہِ اللہ علیٰ نُرکُم جزام اللہ شکوٗرا جبریٖل یہِ کَمَن ہُنٛد شان چھُ بیان یِوان کَرنہٕ یہِ کَمَن مُتعلق چھُ حظ یہِ آمُت بیان کَرنہٕ درشانہِ حضرت علی مُرتضا کَرُن
فاطمه زهراء رضي الله عنها حسنين كريمين بلكي حديث في ذات جسم شوال اميش حد شاهي ولا سنان تاج دالي حرات شنو علامك بنا مش مرتضى مشكل كشا شيري خدا بانو يا فاطمه زهراء سمدي كتب الله رضي الله عنها بانو يا ان تاج دالي حرات حرات سورة دهرت انتشار بالحال يدوتن حضور صلى الله عليه وسلم فرمو 108 شهر صبر. صبر. اشهد ان صبر تو صرف محدود بوچت ترشتان. صبر تو بو محدود بوچت ترشتان یوت کی صبر تو کارن امس امتحان امسنز مزاجس امتحان گچ. صحیح. تاش بشمت اندا جنگ چاسن چلان. دون کومن. تم چھ پتہ ونان مہم وار کس موقع پہ سیز فائر یاد کس سیز فائر امن سلامت غیر مسلم اقوام تہ اقوام سند بادشاہ کران احترام مبارک مولانا صاحب اس اتھ مز صبر تو استقلال پیغام امن پیغام یل کن جائے جنگ آس ات مز آمت ون کہ سیز فائر کرو کیاز کہ یم رتچ تعظیم تو تقدس تیتھ ات متعلق کرو اس بیئی کت کہ ویل انسانی معاشرس مز وچھو پان ون گسان تعلقات مز تم دور کرن کوتا ضروری مگر اک وقفہ خاطر اس رکن ناظرین محترم ایک چھوٹا سا وقفہ اس کے بعد اپنے معزز مہمان سے گفتگو جاری رہے گی آپ بنی رہیے ہمارے ساتھ دیکھتے رہیے پروگرام گڈ مارننگ جین کے میرے پاس تو کئی لائف ہیں مجھے لائف انشورنس کی کیا ضرورت لیکن آپ کے پاس تو ایک ہی لائف ہے اپنی فیملی کو سیکیور کیجئے ایل آئی سی کے ساتھ ایل آئی سی زندگی کے ساتھ بھی زندگی کے بعد بھی ٲسہٕ نیوٗٹھ بیمٲرۍ ہیٚکہِ چاروٲیَن جسمٲنی نۄقصان واتنٲوِتھ علامژٕ چھےٚ زیٚوَن تالَس ماس بیرَن تہٕ نیوٗرٮ۪ن آبہٕ بستہٕ کھسٕنۍ لال وسٕنۍ کھٮ۪نَس کم مازُن تپھ کھسُن تہٕ دۄد کم دیُن بھارت سرکار طرف چھُ اینیمل ڈیزیز کنٹرول پروگرامس تحت مفت ویکسینیشن تہٕ ٹیگ لاگنُک سلسلہٕ شروع کرنہٕ آمُت فیلڈس منٛز موجود عملس سۭتۍ کٔرِو فِل فور رٲبطہٕ جٲری کردٕ لایف سٹاک ڈیولپمنٹ بورڈ اینیمل ہسبنڈری ڈپارٹمنٹ کشمیر ناظرین وقفے کے بعد آپ کا خیر مقدم ہے آپ دیکھ رہے ہیں اپنا من پسند بریک فاسٹ شو جس کا نام ہے گڈ مارننگ جے این کے آپ ہمیں ٹیلی ویژن پر براہ راست دیکھنے کے ساتھ ساتھ ہمیں ہماری یوٹیوب چینل پر بھی دیکھ سکتے ہیں یوٹیوب پر ڈی ڈی کش ٹائپ کر کے اس چینل کو ضرور سبسکرائب کریں تاکہ ہماری جو دیگر نشریات ہیں اس سے بھی آپ لطف اندوز ہو سکیں ناظرین آج جو ہمارے خاص مہمان ہیں ایک عالم دین شوکت حسین کنگ صاحب ہیں ہم ماہ رمضان کی جو فضیلت ہے اس کی جو برکت ہے اس حوالے سے بات کر رہے ہیں مولانا صاحب بچہ جزان زانون کی اس رت سلامتی ہن امن مگر چونکہ آز اس وی لکن من تھوڑا اخ رجحان اس سہ برداشت اس قوت برداشت اس واریا کم کرم اگر کھانا انسان کھانا کت ونان یور وسان لڑائی کرنے تو ماہ رمضان یہ صبر اس تھی کت کران ات پہ تر تو تھوڑا روشن صبر گھس ویسے آن امہ بغیر یہ صرف تھو ماہ شام سی صبر صبر سہ عبادت کہ عبادت برابر نا کھانا عبادت اللہ تعالیٰ قریب یم سن انسان تف مقام پہ واتا درست یہ یم سن امس اللہ تعالیٰ دن پہ انعام یعنی حضرت حضرت صلی اللہ علیہ وسلم اس طائفک سفر کور اس تمہن تک تکلیف ووت کہ غزوے حضرت دو پس تمہن حضرت عمر المؤمنین اسی سے کر دیا بارا یم دو خود تو سخت کان دو وچ فرمایا تم دو یم دو طائف گئی تاج کو تمہن صبر یعنی جامع صبر ثبوت بظاہر لبریز حضرت زید بن حارثہ دوبن وال صلی اللہ علیہ وسلم اپور تہ کہین یس موقع پہ دعائے بد کورمت تمام انبیاء پنن تم روگردان امتین یمن تعلیم فرما بدری کر کے حضور تیت زبردست کام صبرس کام کہ تمو فرمو امس یا زید لم اوس رانا بہ چھس نہ خدا سوزمت وہ گور
کرن زائے بد کی تم فون اللہ مہدی قومی فینہم لا یظمون اللہ تو ان دت من میراج ام بعد ان بدل او جن چت انسان یت پر کوت یوت انسان یت پر کی سوی رحم یوس پانس انسان ٹھیک چنانچہ حضور صلی اللہ علیہ وسلم جس سے صبر مظہر کر جو اس امی صبر کی مظہر جس تعلیم حضرت حضرت امت بالکل جناج فرمو چو شہر صبر مگر یہ پریکٹس یہ درس درس کہ آئند وری آئند پیر رکھتے چوئی تاس میں چوئی صبر کرو بلکو یہ ٹریننگ ٹریننگ ام بچو وہ شہر مواسات کیا با یہ چو پانے ہوئی تو حمدر دیکھن دیت حمدر دیکھن دیت پانے ہوئی اکار بکار یوں کی دیت جناج سوئی وجہ چوئی زکاة سکو بری اسمت کوئی دیت وقت مگر زیادہ کیا جوان یہ تیرے تسنس اسی دماغ اتنا جو ثواب زیادہ اور زکاوت کی تعلق چھونے صرف پتر مسلمانوں سے چھوٹ کی اچھو اک شک مولفت القلوب تیم غیر مسلم برادری انتن بر طبیعت اللہ سن نرم تیم آسن با اخلاق تیم آسن باکردار ام پتہ اس میں مسکنت تمن حکوی جت کیا بات اس پوچھ حضرت عمر فاروق رضی اللہ عنہ ویجی ہوئی یہ زکاة بی حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ عنہ سوات دشوی کو تم جات فرسل یہ جی بہت تمن مالکت القلوب چھو کہ ایجی ام ستن چتنان جم دین حضور صلی اللہ عنہ خطب دوت مائی شعبان کے اوکری دوت داستان اللہ تعالی فرمو یا ایدی جن آمنو ایمان والو اے ایمان والو فرمو خود حضرت امام جعفر صادق فرمو رضی اللہ عنہ امسال تیمان فرمو یا ایدی جن آمنو تو ام دیت امیس مومن استی سرٹفیکیٹ گورنی سرٹفیکیٹ ایمان ام پتن اگر یہ پور مشکت ریاستی چھو بظاہر جاستو امیس سہل سبدان یہ پتن پانیس عجیزت کانش بنان اعتماد سمجھنی یا ایمانی گبن گونی چک اکرامہ سوچاسن سخت پاتین سوچاسن ام چیزن سہل یدن سوچاسن چھ میں پان یار سے چھ سال کرا یہ فرمان چھ مگر حضور صلی اللہ علیہ وسلم جس خود بجو شعبان یواچ کان سلمانی فارسی دیو یا ایہ الناس سو پیغاموس افقی افقی پیغاموس روزن کیا جی مواسات تعلق کس چھ صبر کس تعلق چھ سو چھ سرسی انسانیت بالکل صحیح اچھا مولانا صاحب آیت چھ بیاکھ اکھ درس یس اس نظری گژھان چھ عباداتن مز کتھ کن کرو خشوع خضوع پد اس چھ یت عبادات چھ اس کران مگر ات تہ چھ اس کمپٹیشن آسان کہ یل بہ ہمس نش واتہ تمس دپ مے پر ترے قران یم ات ماہ رمضانس مز مے پر پانچ قران بہ ہسا اوسس شب بیداری کران یہ چھ آسان مطلب مانتو تہ عادتوں کی ورزش ات مز چھ دل پھٹتھ انسان عبادت کران کہ یہ صرف ام مخ کران کہ بہ ون بیس مے ہسا کر یوتا مے ہسا کر یتا مے پر یوتا قران مگر اس چھا اجر کوانٹٹی پٹھ کن کوالٹی پٹھ مقدارس پٹھ کن یس تت مز پز پٹھ جذبہ آس انسان سو کت کن کر حضرت شاہ ہندان چنان ذخیرۃ الملوک اس اندر اک حدیث مبارک دیم چھ فرمان اجل اک فلسفہ اک زیادہ امس نوجوان اس مت فرمان فرمو حضرت آن حضرت صلی اللہ علیہ وسلم حضرت استاد میشید اللہ مسید ہم کاشفہ بخاری اسو گورنک شرح کرم گا تجید کشمیر اس مز اردو پہ تم سے فرمو یہ افطار ٹائم چھ واتان ان اللہ یباہی ملائکتہ بشاد العابد اللہ تعالیٰ چھ تھکان پنن ملکن امس نوجوان سن روز کیا بات بلکہ چھ لیکھت اس چھ خجیس بیاک شک اللہ تعالیٰ فرموان یا ملائکتی انظرو اللہ حضر عبد الشعب اچھون تو یہ نوجوان ابتدائی تو فی الدنیا بی طعام و شراب و شہوات میوست امیس پر مسلط کرم تینچن بی نفتوینی خواہشات فت پرکر ام ترو طعام ہو و شراب ہو تینچن بی طعام نفتوینی خواہشات امیسال نفتوینی مونچی پیارنس افتیارس یعنی نفسانی خواہشات ترائیوی نفسانی خواہشات ترائیوی بور چیز ریاعت چھکن صحیح شو آف کرد شو آف یہ چھو بور چیز
جو نفتك اك جوزك امس آسان جي ترائبية امس جد في امس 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 روز سي كيا اور يواج روز اندس اصلي مقصد اس كيا امس جم باق حديث سنان اي زهر دمرو قسن فرمان جي پانچ چیز روزن رول پار کر کردار کردار سرجین درس جوان حضرت امیر اخ کتاب مز خان سن یوستان سائم پتہ یہ روزن روزن یا مت روزن پتہ فاقچ اہمیت زیادہ نہیں کی گوڈنچ الکز اپوس ترو اگر نہ اپوس ترو تیلی چھو ام سن روز دیتن یا مت دیتن حقیقتاً حضور صلی اللہ علیہ وسلم من ید من لم یدع قول الزور والعمل به فليس لله حاجة في ان یدع طعامه وشرابه دویم چیز والغیبه غیبت غیبت چی تحقیز اس منان جس کنش من او موجود آسی ستر اگر نہیں آسی تو بہتان اور حضرت امیر ان کی شرح اس میں دیکھان کہ غیبت کرنے والا چھن تیوت گناہگار یوت بوزن وول کیازہ یہ چھمس کان دیوان کان تھوان اگر اس گوڑی میں ہے بچن بوزن خود تیار کی وہ کیمی سوائن یہ چیز سوائلہ بزرگ بچمی چی جو حضرت سید پیر محل شاہ صاحب قاضی گوڑے گی سن خلیف سید نور الدین قاضی گیلانی علیہ رحمہ کشمیر سن بچ بار شیخ جنہی مجلس میں سن کون سن غیبت اگر اس مہنی سن غیبت چکان کرے بھی آخ مہنی ایاز تی ایاز مت میں ہتھ پھلے کر یہ پھر غلطی پڑھن پڑھن سب اور تو نہیں فکی کیا فلسفہ چاستی جو اصلی فلسفہ یہ ہے کہ یہ گش فرما حج امیر کہیں تو تن گبت زین بود ہوں بس تریم کی فرما ون نمیم جو گلی ہوئی روز در ایسے پت کے پت چ پوٹ پت چ پت کے جو گلی ہوئی فائدہ یہ چھو امیس روزن لور پار کرنے ام پس ہم والی امیر رو قائزب اپو شہادت آئی اپو شہادت چھو مختلف مماکن پر تا بلکل اپو شہادت دیتن روزن موقع جائی پوتس فرمو ون نظر بشہوہ ونچم چیز فرم خزت آن حضرت بعد نظر ترون روزن موقع بعد نظر تعلق اشتران سی فکری یکو مردسی یوتن سوی و تتراوان درست و تدریس امو کور برنی مانا رومس نکلان پر شروع مانا رومس لیکن حضرت عمر ممین ایش سیدی کردی ہونا واقع فما تیم چی بیت حضور انسویچ ورطاو صحابی اک صحابی اوز حضرت عبداللہ بن امی مکتوم رضی اللہ از آمی اوز اتوی تتراوی اوزن اندر آمد پیش پیغمبر زریر کئی نوا بخشے تنوری حر خمیر چون در آمد آن زریر از در شتاب آشد بگلے ایک بحری احتجاب حضرت کو حضرت عمر مومن کو پرد دوائی بیس کام رسنا حضور انس پتہ ہے کیسے ہیں کیا روز نیت دیمو کو رسیس بر امتحان پرستی مومن کفت پیغمبر برائے امتحان فکر تعالی خاطر یت امت است چی گیز جی اون می بین دو رقم شو نهان یه چون نابینا یه نابینا چون سو یوس بچان است حضور حضرت عمر مومنین فرموس یه اوس می بچان که مگر میانی اچش می راست سبحان الله سبحان کیا می فرمو حضرت سیدتنا فاطمه زهرا رضی اللہ عنہ فرمو نیک پاک باز عورت گئی سوئی یمس نو گھر محرم سن وشن نو وشن گھر در مقام توبہ فرمائیت کہ تائم عام بود کہ زنی بیگانہ ہم تو خواہر و مادر شدست حضرت علامہ خاکی فرمائیت سلطان العارفین شیخ حمد مقدوم اس پروت ایسی توبہ کیا گو چون توبہ کیا گو چون توبہ کیا بلکل وہ توبہ گو یہ اگر گر زنان کا اچھان تو پرد زنان سو آہستہ بود ہم کہتے ہیں موش برابر پانس برابر اچھان وہ ایسی دفعی دے میں ہم شیر اگر پانس لکر اچھان دے گئے کو کیا بات نظام اک عام تس امت اس عطا کرنا اور یہ نظام تو پختی وان کرنا درس تدریس تو تعلیم تربیت خود تو اک جاتا یہ کیا بات
بالخصوص مولانا صاحب یس زانن کہ بچے روزن ہند عادی یسن کریں تم کت پہ کرو اس تربیت تاکہ تم تلین ماہ رمضانوں کے بابرکت رت فائدہ گھر مے وچ یہ چیز زیادہ کشمیر نبر دہلی منس بس کالس ماہ شام کی دمت مے ماہ مبارک دہلی مز تک اس بچہ یمس وچ آسان روز فرض سپدن واجن تم بروٹ اوپ چوپ کر اس تمس اخ گوڈنک روز آسان در سہ تمس تھوان آخری دہ دہ مز اک دہ ام دہ بڑ فنکشن دعوت کران تمس حوصلہ افزائی گی تمام انان روزہ کش اور روزہ کش ام پتہ ام سمس بناوان مانتو تھی یہ مہراز یا اگر لکٹ بچے زن مثلا لکٹ مہین اور امس سات ہندون تمہ سات گفٹ تھی یہ یہ روزان امس یادگار روز روز پانی ترغیب چیز ترغیب ترحیب بالکل اس پہ نماز متعلق امس ترغیب کر گڑھ ترغیب کر پہ کرن تی امس بہت تمبے اتنے پہ روزن قرآن شریف کت پہ پیری ماس شامس یوتھے ختم کلام اللہ وانا تین امس معلمس دان کر ختم کلام اللہ یہ ات تعلیم ماہ شامس مز ام دہ ختم کلام اللہ تقریب کران ام سی زیز روزان قرآن تو ماہ شام یہ یاد روزان چنانچہ یہ پتہ موضوعات ان شاء اللہ پہ یو تھی ترو روشنی مگر آخری وقف خطر رکو اس ناظر محترم تمہیں پتہ سپد مولانا شوکت حسین کینگ صاحب سی گفتگو جاری تھی وشان پروگرام گڈ مارننگ جے این کے ایک برتھ ڈے گفٹ میں کئی برتھ ڈے گفٹ وہ کیا سر ایل آئی سی کی دھن ریکھا پالیسی گارنٹیڈ بینیفٹس منی بیک میچورٹی پہ فل پے آؤٹ اور صرف ہاف ٹرم تک کا پریمیم پیمنٹ اب پھر پتنی جی اس کے ساتھ جو چاہے کرے جولری شاپنگ ہاؤس رینوویشن ہالیڈے اور اس کے لیے تو ٹائم پہ آؤ گے نا گارنٹی ایل آئی سی دھن ریکھا خوشیوں کا تحفہ ویلکم بیک ناظرین آپ دیکھ رہے ہیں پروگرام گڈ مارننگ جے این کے اور آج پروگرام میں ماہ رمضان میں جو دروس ہیں جو تربیت کا ایک نظام ہے انسان کے لیے اس کی گہرائی میں تھوڑا سا جھانک کے دیکھ رہے ہیں کہ ہم کیسے خود میں بدلاؤ لا سکتے ہیں بہتری لا سکتے ہیں انفرادی سطح پہ بھی معاشرتی سطح پہ بھی بہت سارے معاملات ہیں جو ہم نے زیر بحث لائے اور بھی بات کریں گے آگے مولانا شوکت حسین کینگ صاحب سے مولانا صاحب بیاکھ اکھ درس یُس ماہ رمضان اسہِ ہیٚچھناوان چھُ ضبط نفس تزکیے نفس دپان ییٚمۍ یہِ چیٖز کوٚر سُہ چھُ اللہ تعالیٰ ہس قریب گژھان سُہ چھُ اللہ تعالیٰ ہس رٲضۍ کران تٔمۍ سُنٛد قرب حٲصِل کران یِم چیٖز کِتھ کٔنۍ کرو أسۍ پرٛیکٹِس یِم چیٖز کِتھ کٔنۍ کرو أسۍ پانس منٛز ورتاونٕچ کوٗشِش کم اعمال کرو کم عبادات کرو ییٚمہِ سۭتۍ یہِ نفس زیادٕ پاک گژھِ صاف گژھِ تہٕ أسۍ گژھِ اللہ تعالیٰ سُنٛد قرب حٲصِل اللہ تعالیٰ چھُ قرآن سٕنٛدِ طرفہٕ وَنان تُہۍ چھِ پرٛکٲیِو لَکٕت کانہٕ لُکُم فی رسول اللہ اُسوَتُن حسنہ تُہٕنٛدِ خٲطرٕ چھُ بہتریٖن نموٗنہٕ ذات اَکہِ دۄہ چھِ حضرت محمد صلی اللہ علیہ وسلم واریاہَس کالَس ٲسۍ صحابہ اتباعٕ رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین چھِ مولانا بدر عالم میرٹھی سُمن مدنی مدنی شریف دَپان حضرت امام الاسد علامہ انور شاہ کشمیری شاگرد رحمتہ اللہ یِمو زَن فیض الباری السید بُخاری کوٚرمُت چھُ حضرت شاہ صٲبُن تقاریٖر عربیَس منٛز تِم چھِ وَنان ؤری وادَن ٲسۍ صحابہٕ ییٚلہِ تِمَن وَنہاو کانٛہہ مَسلہٕ وۄنۍ ییٚلہِ تِمَن درپیش تُہۍ کیٛاہ کٔرِو تِم ٲسۍ وَنان أسۍ کَرو یِتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ تِم ٲسۍ وَنان لَکٕت کانہٕ لُکُم فی رسول اللہ یہِ ہسا اوس تَتہِ پَتہٕ رٲیج واریاہَس کالَس صحابَن ہِنٛدِس دورَس منٛز تہِ طالبین ہِنٛدِس دورَس منٛز تہِ مثلاً دَپان ٲسِکھ ہے تۄہہِ ووتوُ یِتھ پٲٹھۍ نۄقصان وۄنۍ کیٛاہ کٔرِو تُہۍ مےٚ چھِ وَنان لَکٕت کانو لُکُم فلٲنۍ کوٚر تۄہہِ چھِ یِتھ پٲٹھۍ دُشمنی تُہۍ کیٛاہ کٔرِو تِمَن لَکٕت کانو لُکُم پھیٖرِو تُہۍ حق پاے کہِ حضرت عبدالبی عمر رضی اللہ تعالیٰ عنہ تِم درٛاے حظ یہِ عُمرہ کَرنہِ حالات ٲسۍ خراب سیٲسی حالات تٔمِس ووٚنُکھ ژٕ کیٛاہ کَرَکھ اَسہِ چھِ حالات خراب
تو انہوں نے کیا کرتے ہیں وقت کان لکم پھر رسول اسوت حسن ہے ہم تو پانی فکی یہ پھر تمی یائے پر واپس پھر خدا بھی پر واپس پھر حضرت جو حضرت اللہ اللہ اکبر لازم نمونے عمل حضرت حضرت صلی اللہ علیہ وسلم اور آت متعلق جو یوں قرآن شریفن کیسا بیان ہے کور اس نے صرف پڑھن یوت کی یہ چھ ات پر عمل سے کر عمل او مثلا جاد احمد کی اس مائی شامس نے تمن حفاظ حفاظ کلام اللہ درج اس پر میں برابر کوش مگر یہ حدیث تے جام کہ کلام قیامت کے دن سے یہ انس حفاظ کلام اللہ سبحان کس اک اک ایت پڑھن چون اک اک درج کس بسم اللہ تم اس پن تمہیں یہ آیات یاد ایمن پر تم عمل ایسے کر کر کیا لہذا چھ اس معاملہ سن تو گڑنی اسا ماحول اسا گل گل ماحول اسا گیر مثلا اس کیا چھ بچن تربیت سن در گمت یہ شنکن چان چھ طوفان خلا اس تو وجہ کی بچن تربیت چھ ترمت حضرت علی مرتضی کرم اللہ وجہ فرمان ستن ورین تان چھ امس درس تدریس ماجنس کوچ کیا بات درس کا امتن چھ ماجنس کوچ اس چھ تمہ برونٹھ امس کلان حوالہ کن چھ سکولس کن چھ درسگاہس کن چھ کیا تہ ونا وغیرہ تو نتی چھ تہ پتہ فکی تمہ تہ تو کیا چھ پتہ آسان ول ون کور فرانسن تہ باقی کیا تہ ملکو تہ جنہ سہ گژھ گو کشمیرس تہ روچ ستہ وری برونٹھ گژھن یہ بنیادی سوزن سکول وکول کن جائے امس گژھ گری تربیت جنہ چھ گری اسمس تعلیم تربیت دیوان ناجہ قران اس دیوان فارسی اس پڑھناوان اور فارسی اس پڑھناوان یہ گرم چھ بڑا جی قران تے اس تم پڑھناوان کیا بات کیا بات اور ایم پتہ نہیں سچائیں گاری کو ماحول یو اس چھ مول نماز پڑھن اس ما چھ گل اس تے ما شام کے نظام یو اس چھ سور نظام یو اس نظام اوس ان نظام لو ایک کرنے خاطر اوس ہم اوس اساں پڑھن اس نظام اس پر امن ان کو اصل اس تو نہیں ہے بالکل یہ ہم تو اس کی ترو وہ چھ ما اج اساں میں کیا کرمس یچ بنیادیمس تربیت سرجین یس حکم چ آمد جائز گامن کو انفس کو واجب نالا سچ جوی کہ امس چ بنیادی گالس پرن پور تھون کنٹرول تو پھی اس پر جی دین کی دنیا میں معاملات میں ہر کا شخص سوچا میں اس گالس دس اس پر پر رون کا ظاہر رون کا دنیا میں رون اس پر چمس آتما سے تھا کیا بات کہ بات وسن روحانی رون کا سچ دیگس نہیں اخلاقی رونق دیگس میں درسنگا کیا ہے امزندوی بچ چھو پگا یہ ہے کہ بنی کپوت پوت تو کپوت صحیح ہاں لہذا یہ تعلیم تربیت کی نظام گس چھو سو نافذ کرنے خاطر چھو ماہ مبارک اک وقت آمد دن کیا اس کی پگا اگر نہ بات کنشی کور دی تو یہ تیل چھو تو چھو پاس خسارہ سو خسارہ یہ فرمو حضرت سمم جبریل من دعا تا اشکران مگر صاحب اتن چونکہ اس تربیت پہ کت کر چونکہ ماہ رمضان کی فیض سے نور ون کیا گھس گھرن من صلاح عمل آن تاکہ ام کس ات نورس ام کس ات برکتس گھو پور اصل پہ امیدوار بیس ات من اخ چیز اس پروفیشنلز وام کر مختلف ادارن من تقاض ماہ رمضان واریہ مگر پور ہاں کرت کی سون اکثر و بیشتر وقت کام سر گھان مگر علماء ونان فکر مہ کریو تھی کی اس تہ کام چھو کران اس تہ ذمہ داری مٹ چھو اگر تہ سوئی اصل پٹھ نخ ولیو سو چھ پانس مز اک عبادت دراصل چھ اگر زن عبادت کی نیت کانہہ تہ زندگی ہند پہلو انسان کرے سو چھ عبادت کیا بات مثلاً تتھے پٹھ شنگہ جس پٹھ حضرت حضرت اللہ تعالیٰ فرمو آرام کت پہ کرزو حتیٰ کہ بیت الخلا اچھی تتھے پٹھ اس پٹھ اس پٹھ تم اک یہود ون حضرت سلمان فارسی سی رضی اللہ عنہ یو چھو تہ پیغمبر چھو تہ ہیچناواں بیت الخلا کت پہ اچھو اور کت پہ نیرو وتو کت پہ کرو سلام کت پہ کرو تو یمے کت چھو فرموس یہ چھ اسی یمے کت فرماون مگر سو چھو ونان ام تو تہ حاکم بنی تم کت تم چھ تہ چھو تہ حکومت تم تو تو اسن تو پرس تمہیں ام کتہ سیت چھ تھی مانمت یم پن گھر من کڑنا آئے حالانکہ مجھے آمت فارسی پہ تو مگر اکثریت اہند مہاجن ہن تھی حکم یہ دماغ اندر تکن گورنمنٹ حکومت تو بزان زیادہ کت کی مگر یہ تمہوں ہچن چنانچہ زمانہ وچ
مثال سلمان فارسی رضی اللہ عنہ مدائن گورنر بنیو تو گزریو پت کیا با حکمرانی بود سامانی نداش دستی و جزتی و قرآنی نداش دائی دائی زوی چی تک دائی تلوار دیتا قرآنی مجید حرام ایک بار فان من بکارتی کا توسوس ہر کشک مصطفی سامانی وز بر بردل گوشی دامانی کیا با جہاز چو اسی تلبیت نظام چو اسی حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ فرمان میسر وچ اسی تلان حسنین حضرت فاطمہ رضی اللہ عنہ تحجد خود ات پر تم ایس پان روزن شب بیدار بچو اسو شب بیدار روزن حالا کان تا وہاں سر تمہن روزن بلکل اور میں سوچ ایک دو روزن چلا تس حضرت فاطمہ رضی اللہ عنہ دعا کرا امت خود مزم اس روی تحجد وقت بود سانی خود کرن دن گھر خود کن دعا مخلوقات دی خود دعا کرا امت کی خاطر دعا کرو تو چون اللہ تعالیٰ کیسے سنی حاجات یہ ہے تربیت کی نظام کیا بات آخر اس پٹ دعا او ذکر کرو تو استکر ہوئی ایک مختصر دعا اخ منٹ چھ است شمال اللہ صلی اللہ علیہ سیدنا محمد و علی سیدنا محمد و علی سیدنا محمد بیا ذکر زر دین الفا فمر اللہ مالک الحمد بسم اللہ الرحمن الرحیم و علی اسمین ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الاخرۃ حسنۃ و قنا عذاب النار اللهم سلمنا على رمضان وسلم هولنا وسلم هومنا ربنا اتمم لنا نورنا وفهمنا انك على كل شيء قدير اللهم لا تقتلنا بغزبك ولا تهلكنا بعذابك واعفنا قبل ذلك اللهم استر عوراتنا وامن رواتنا اللهم استرنا بسترك الجميل ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير امين وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه وعلماء الشيخ واولياء الشيخ كتي اجمعين برحمتك يا ارحم الراحمين شكرا تو هاي واز دي سين استوديو اسمه جزاك الله شكرا تي مالكات وني واش سو طریقہ ہیٚچھنووُ اَسہِ یَتھ پٮ۪ٹھ اگر أسۍ سٲری عمل پیرا سَپدو تہٕ اِنشاء اللہ واریاہ بہتری یی تہٕ بیٚیہِ یہِ ماہِ رمضانُک یُس یہِ مقصد چھُ یہِ ہٮ۪کو أسۍ سَمجِتھ تہٕ پَتہٕ ہٮ۪کو پَنٕنۍ زِندگی تہِ سَنٛوٲرِتھ تُہُنٛد سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکریہ ناظِم محترم آپ کا بھی بہت بہت شُکریہ یہ مہینہ جو جیسے ماجد آغاز میں کہہ رہے تھے کہ نور تجلی والا مہینہ ہے برکتوں والا مہینہ ہے رحمتوں والا مہینہ ہے اگر ہم اس پورے کرے ارض کو ہم پھیلائیں اور رحمتیں سمیٹنے کی کوشش کریں تو پھر بھی یہ پورا احاطہ کم پڑ جائے گا کیونکہ اتنے رحمت کے دروازے اللہ تعالیٰ نے کھول دیے ہیں ہم پر اب بس ہمارے دلوں میں ہی کشادگی ہو ہمارے دل اتنے وسیع ہو جائیں کہ ہم اس ماہ رمضان کے فلسفے کو سمجھیں اپنے رویوں کو ٹھیک کریں جب ہم حلال چیزوں کو رضائے الہی کے لیے ترک کرتے ہیں تو آپ سمجھیے کہ حرام چیزوں کو کتنا ترک کرنا ضروری ہے اپنے رویوں سے کسی کو اذیت پہنچانا یہ اس مہینے میں نہیں ہر مہینے میں اس کی ممانعت ہے تو ان چیزوں پہ تھوڑا سا ہم غور کریں اپنے رویوں کو سدھارنے کی کوشش کریں اپنے تعلقات کو بہتر بنانے کی کوشش کریں یہ بھی ماہ رمضان کے ہی مقاصد میں آتا ہے اس کی بھی تلقین ماہ رمضان ہم سے کرتا ہے اور تقاضا ہم سے کرتا ہے صحیح اور عمر بھائی ان کا بھی کہ جو ہمارے یتیم مسکینوں ان کا بالکل بالکل اس میں تو انفاق فی سبیل اللہ کی جو تاکید کی گئی ہے اس میں ہمارے سبھی مفروق الحال طبقے جات آتے ہیں ان کی کفالت کرنا ان کی ضرورتوں کا خیال رکھنا بھی بہت ضروری ہے آج مجھے اور ماجد کو اب پروگرام کنکلوڈ کرنے کی اجازت دیجیے آپ اپنا بہت سارا خیال رکھیں ہمیں اپنی دعاؤں میں یاد کیا کیجیے گا کیونکہ یہ متبرک ایام ہے آج کل دعائیں بہت اچھے سے قبول ہو جاتی ہیں تو ہمیں ضرور یاد رکھیے گا ہماری پوری ٹیم کو یاد رکھیے گا ہماری دیگر نشریات کا لطف لیجیے بالخصوص اس پروگرام کو پیار اور محبت سے نوازتے رہیے اس کا نام ہے گڈ مارننگ تھینک یو